يعني خلاص ما في أمل ترجع تداوي للجروح، معنى كلامك أتكل وفضها سيرة وروح، ويعني خلاص ما في أمل ترجع تداوي للجروح، معنى كلامك أتكل وفضها سيرة وروح، يعني خلاص ما في أمل ترجع تداوي للجروح، معنى كلامك أتكل وفضها سيرة وروح، يعني دموعي حسرتي بالنسبة لك ما تاني شيء، هانت في عينك عشرتي ما صرت عندك أسوأ شيء، يعني دموعي حسرتي بالنسبة لك ما تاني شيء، هانت في عينك عشرتي ما صرت عندك أسوأ شيء.